أقمرة مستخدي بموت لفتي ظهر مفرشة بسوك لو تقول دو تتسيب كل حا عن بنعين خير نمت ما نرى تقول دو أبشرت تقول دو ديش أدم عميتو مستلت تعصمو مكب عصمو بتيدام لعصمو بين إيش من الشا بتسوي عصمو زي ليش كأدي مبدي بحشتر مثلين مفترين بزيبيت صوتين ببسلام مكين ببسلام زي السور زي لا من التراء لو تقددو ليش كأدي ليش يمسعروت تري زي ما كيفش لهم بذرتي بكل حال من الأخير من البيت زي لا من التراء ينسوش بزيبينيش من الشاق ليش نشيم غيرنا مسكينو وغيرنا امداعات شفت لهم إذا ميت كي حرام عليهم ونما وكي محيم لك كنت في عصبا مرسلتين مثل سلام تتخذ جيروتا سنزيلا من التراء كي عم كدوشة ترى شبن ويخا نحن كنا لما نفس نكود الفرحو النشماء دو عبيدة النشماء ونخد براحتنا معنا سنة كود الفرحو لحظوف من وعم الشايم لو كلب يخلو نيني في مزيف الشخينة يفرش حاج كرة تروح بغنى من بار كل حقيقة وانا مزي وانا مزيش النسيحين شملخين كما يمتستعنوق شاء حاج كرة تروح شاذا كان يجد الكل نحن مؤمنين شاشات النفش النفش ده بدا ولكن معنا لحظوظ بنوع من الشيء وكذب يخلو شعال فعام مران بين يوسف كارو هي ده مناخ مجيد شالت مناخ اني شموت وفتيش يا ابو على بنزي ايه فين نسيم مضحك فيها كبوت يعني بنزي مش خيرا اما لو بحار شادان بابو وعلى مزي اسم سفوت مع شي توبين البتسيلكوت الباتورا حاجه فعامنا كود الشرخو ايه فولك تنشما اما لو قام كي تعال كرسي كبوت من ايه تزيد بشخينا؟ كما ربيعها بابو اساخ يسحر بسكنه ونصف عشي يستمر الخشير يسعد صديق نفش صديق هذا شما شو ايام الكلام يقول حط مع حزرة حتى المكان ما ربيعها اما لو زي ربيعها مفتح الله كشاس النشما نفسيت عكسية كبود استكرت نزيد بشخينا بمبات موشا لو بسحاب كخا مسكين عادتهم لمجاز رشا مسكين عادتهم لمجاز رشا هاما دي أخي دي لابي بايت يستكوني بيعطي بشوخي دوا شوخي شلوش له بس بايش يستكين بوترش مرتيب له كي بوترش عاي مستكين شحزراء ام صراع ام صفوت اني بسيدك حدي فنيخا بس كيف شخينا سمح ربا شو بدا بار يشفى شوالي مع ذي دكتور روسيا فيه أبال كتوب لمدرش ومرك كدش فرخو ميك ديماني بأشدين ميك ديموتي وبرش عنا عشيتي مصفى مالتي يتبين شني تدى رباش يتدخبين ما يتخبين ما يتعصي وبرش تدى ربا أسيتي مع كيلة من أنت خبايز أني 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 كسب يذهب من أنت مش خبايز مش خاك مع كيل بني ما بني من أنت خبايز ما يتعصي أكل شيء لي ما شو أمر بأدم أسيت في صدقة تدار ربا أني أنت ترى كسب مين ترى كسب ليه كسب يذهب كم شهد ميمار ولو لو بيك دواني بشدم كما هو انت كما كبس خط كتب الخاشي محاسد كيف تد شدد نيش كما عصيبو كل شيء حاسد شكرا شو بدكو كما ربحنا بتحدى هايتا بتا متبيشت بسكر يد كخا لا فاق ممكن مقراني انه مقال اخا كروم زي اكون اصحا حاسد شو فاق متبيشت سكر بشكينا از ما ربحنا يعني الكخ
أدم شو عسي مسوار شو عسي وتم تخس محام فا شو هيك تكون زبرا هو السمحة زهونة تنعتمو أكون بلي شمايم أحوص من أجل شمايم لا كل سبحانه تلت السمحة شو عسي مسوار زي سبحانه سبحانه حيرت شو عسي مسوار شو عسي بتخس محام زي نمعنا ما أكل לא נאכל הקודם כל יוקי ויכול לומר לו מי הקדימה אני והשנים אם זה תלכי שמחה לא קדוש ברוך הוא נותן לו את הכסף את המעשים אבל השמחה שהיא בלב של האדם היא תלוי ביראת שמיים של לא ולא אחר לכן פסוק אומר שמה וצדיקים ישמחו יעצו לפני אלוהים וישישו בשמחה ما أمر بسوك هاي من يعصر في إلوهيم هايو مكودي بشام ما بأيضا حضور بشام ما بعنو بيسيسو بسمحة في شان سمحة كنت أخونا سنين تكل أقاد دي ريها تار أداد بركارة هكا ريها تار دي مرتك مرابة برخوت دباب أدام شو وريخ لموت التوراة السخار شي يشلو كشو رات مش موت التوراة לא הולך לך כבאפנדי דייף לאט רץ, אוהב את התורה אחרי שאני אחר 5 דקות זה יפסיד כן, שהוא עושה ככה זה השכר שלו אגרה דה פרקה להתה שהוא רץ זה מראה חלבה, מראה שמחה שהוא נהנה מהדבר הזה יש בזוהר כתוב מלך אסור מורהתים מפרשים שם בזוהר מפרש ככה אצל אברהם אבינו כתוב פעמיים ריצה והנה שלושה אנשים צמים עליו ויאל, וארץ תקלתם טוב, זה ריצה אחת אחר כך ולבקר רץ אברהם ויקח בבקר לקפתו פעמיים רץ כל כך אתה אוהב את המצוות כל כך אתה אוהב חסד מלך אסור ברהתים השתבח שמומד המחי המלכים הוא קשור איתן לעבותות אהבה גם עכשיו אנחנו בגלות, נשחרר איתם בתוצאותם. חסרו אדם מה? ברהתים. פעמיים רץ אברהם אבינו. המידה של אברהם אבינו, זה ששיר אותה לבניו. אוהבים לעשות חסד. לכן, מעלת החסד גדולה מאוד. נשאר אומרים. עכשיו שעושה, עושה את זה לשם שמיים. אדם, שהוא מת ומת, חס ושלום, מתחיל לכל בעצמו ולכל זה. זה מראה שאין לו אמונה. על מה אתה מכה? זאת הנשמה פרחה למעלה, מקבל שכר שלה, מקבלים את המלאכים, עושים לה כבוד. מה אתה עושה? בן אדם, כל מה שעמל, נתנו בשמיים בדקה נגד בדקה. השתבח שמו הקדוש ברוך הוא. מעניש את הרשעים, משלם שכר טוב לצדיקים. מאמינים, שכר בחומש, שכר בעונש. יש אנשים שלא מאמינים, אלה לא שווים כלום, אלה כופרים באמונה, לא שווים כלום. גם התורה והמסור שעושים לא שווים כלום. קודם כל צריך להיות אמונה בעד הקדוש ברוך הוא. שהוא מסתכל בתחתונים, מסתכל מה שעושים. עושים טוב, נותן להם טוב. עושים רע, חס ושלום להפך. גומר איש חסיד כמפעלו, נותן לרשע רע כרשעתו. עוד רשע רע, יגמול ירא ויעשה לו. אנחנו לא רואים את זה תמיד. יש הרבה רשעים, דרך רשעים צריך. לא רואים את זה. אבל הקדוש ברוך הוא השתבח שמו סבלן, ערך אפיים אף לרשעים. בתנ"ך שלנו, שם יש סיפור ארוך על אחאב, כמה היה רשע. והיו בגמרא דורשים עליו. למה אין חלק בעולם הבא? מספר על המעשים הרעים שלו. איך עובד עבוד זרה, עבד את זה, עבד את זה. בגמרא מספרים עליו. 6 חודשים היה רבי אבהו דורש עליו, למה אין חלק בעולם הבא? כל כך עבירות, כל כך היה מספר עליו. נראה, חלמה סוף החלום.
أحب ما حسيت لك ما حطيت لك تدوريش على هاي كل دور شو سايلي رب سكتو لو هيك يا حار نسيت أتوه زي ما نشتو تحتها من تحرير الفسوق ما تلقوه دي تفسوق زي ما نتنش عبر يبر شاعتي يحي طوتي أنا ما تلقوه من الدين ورد محرني يدوش يعب إذا بيد كابلو شو بيعبو كشم دبري معنا بلي مطة كنسيكو عيدو أنا معنا تطبني متكرونهم تطبني مع سار مع سار بما سيم لا تبي بزور هكو زبل مرشعة الزور أمير شمع هيا نبوت هي كل قدير كل نعيم كل يفي فيا وليخ نبيت كل طعام عديد رجل هيو بيرشين لا يكشي لهنا عدوث الجزيب لن تتحبوا لك موقع شاب كن لا يكون عنيم أبو شمعين نبو شما أه رسيب كلها بشما شيل شمعت أكو شلو أه إذي موار عسي إذي يوفي إذي يوفي كلها مهنيب منه هيقول رسيب شمعت ويقول فين أمري بعربية نبات دي سكر أنا قول نبوت سكر إذا كل نعيك وكحي فيك وكبتوك هذا شو بيهنين منه فعم حات لو على برقل لما وهي لو كيرم يفي قام نطوع كل من الكروت بشخين شلو هي أحار بحار نضاش عين على كيرم شلو مش راح نشين شو رسالة كاعت نزل منه هاي نمكر زي نحن نتر بوتاي يعني انا مكروز عبر بحاد شي قالوا زي بتاع العسير يجي تحبوا له ويصيروا زي لو عدوا لرجل بحاد بسوكة لا يفخ لو يحمود ايش تلفخا بعد اتخاذ الرد بني الشام لو يخا شو يشحب ايش هنا اما يعودي يبكي بودة بقى بسوكة سي ويا كتنة يمنى لو يمين بحاجة كانوا تذكر شنو الحين على كل شيء هذول الرجال تخذوا فين نبوت إيه نرئيم دور دور شو قد زين نبوت دور إيش بده والله إيش في شباب صار كلنا تخذوا حبارش علينا ما سرطان هيك عبارة بس هو كذي ليه حمودي اشتر تخا معلو تخا دروت من إيش منو يخا ولو على مني وزي حاب تعصبين لما انا مش لهم كله تاني كان ما يكون كهفه ما تقولوا ازاي اشتو شو عصو ما تعصو اما كيف كان بكاش تي من نبوت ترى لهم كله اه تملك تخلي بك شو كشوت واني اسد لك هذا اني ابي لك هذا متكلم شنو كم تخال يا سبع عثمان درس على يقول متى نوزق نبوت شبه أخد حالك ما يعصر شعال زوت ذي أما الشيء زمين هو إذي نشف ويا يخشى ما ينقين يفي يشير شما بتوخى الشير يعمدو شني بني بلي يعد شني رسعين يعمدو عن يدو يعمدو شمانو بكل اللي تكدش فرحو بيت الملك يعيدوا شكر ولا سكروا مسكين هي مخوض يعيدوا عذاب يفو عيدوا بس ندرين دانوت ولا ميكا لورك وسيوت من لورك مسكين با حاب يا راش يتكرف شدو بلاش لكحت اما كل هروجي ملخوت وسينا ملخوت لكحت اليوم النبي بكشفت وشما تا رصحت قام يا راشتا بعد يراش تنبوت شاتر فتحت اوتو بمقام الزي شنهرق لغوت كم هو يهرق بيدوك هو الكلبي متهدم شلو شلو بشل شلو كخ مالو اليو النبي ويرخ عزر أخري شعساء دمعسي النفلا اليو النبي شعزين عم بتشوا على هذا الكرميل بيهديت كل نبيه بعض 450 إيش كلنا نبيه بعض نبيه مش عودة زرار
هو عمال رام نامك تخليت وتم ما تعسين حيلك ورخيم على كده شرخمو حيلك ورخيم على عود الزراء نام تعسو كخا طيب ايش تكدش برخو ابو هل بشي شوخيح لخيم تكدش بخوش تبع شو هو الوهيم معسا امار تبيو لنا مش نفرين هي زمان شي بتصور يتعيوما 3 سنين تفت قشم نيردا 3 سنين ואלה מה אני יכול, הם גובים ברעב. כן, כולם מחכים איזה הזדמנות שיבטל הרעב הזה. אמר, תביאו לי 2 פרים. הביאו לו. פר אחד נתן אותו לנביא הבעל, אלה שעולי עבוד הזרה. קחו, תשחטו אותו, תשימו את הנתחים שלו על המזבח. מזבח שלכם. אם יבוא אש ויוכל אותו בנשא, יוכל את הנתחים האלה, סימן שאתם מתוזקים. אבל גם אני אקח את הפר השני ואשחט אותו, אשים אותו על המזבח השני, שעשו אותו לשם הקדוש ברוך הוא. והיה מקום שהקדוש ברוך הוא יענם, יראה שם אש וישרף את הקורבנות, סימן שהוא האלוהים. אם העבודה זרה שלכם, תעשה את זה טוב. כל אמרו, טוב הדבר, כן, מסכימים לזה. כך היה. 2 פנים האלה היו תאומים מסכנים. בא לסלם את הפר, לא רוצה לזוז. דפק את הקרב באדמה ולא רוצה לזוז. לא רוצה לזוז. התחיל לבכות, הפר, התחיל לבכות. שנינו נולדנו בבת אחת, שנינו אכלנו בבוס אחד. חברי, יש קדושים שמיים, בוא יש לך. והיה, יש חצי שנה עבודה זרה. לא אמרתי. אמר לו, בני, כמו שיש קדושים שמיים על יד חברך, כך קדושים שמיים על ידך. כך לחשת. שמע ככה הפר, אמר לו, אם ככה, אני לא זז עד שאתה תמסור אותי. ייקח אותו אליהו ועשה להם. ויקחו את הפר שנתן להם אליהו. למה? ייקחו, מה יש להם? הוא לא רצה ללכת. נתן להם את הפר, הם אחרו שחטו אותו, ושמו את הנתחים שלו על המזבח, ואין, לא קול ולא עולה. מה היה? הרשעים האלה מתוחבלים. מתאים עבודה זרה זה הבל. מה עשו? שמו עכשיו מנהרה למטה, שמו שמה חייל בתאילי לגיסו של אחיו. אמרו, נדפוק עליך ולגיד לבר ענינו, הנה יש לך בקבוק של בנזין, נשפוק אותו, נזדוק אותו, נשים שם איזה מעט חורים, ועליה אש ויוסר אותה את הקבן. טוב, הוא עשה כך, הלך תחת המנהרה, ומחכה מתי שיגידי לו הבר ענינו. דפקו על השולחן, הבעל עלינו, הבעל עלינו. הוא שומע, בא נחש, וכיש אותו הוא מת. פרפר הוא מת. מי שמע? כל השולחן הוא לא רצה, שאליהו מחזה שלו יתבייש. וכשבית זה, מי הזה? אין קול ואין עונה. צועקים, צועקים, צועקים. והתגודדו כמשפטם. בחרבות וברמחים, אשר עובדם עליהם. והוא שלהם, אין מה... והיא בעלות המנחה, כל היום כולו דוקי על השולחן ואין שום דבר. אז טוב, אתם רואים שאין כלום. אני עכשיו אתפלל לקדוש ברוך הוא. ענני השם ענני. שלא יאמרו שזה כשפים. תתן להם בלבם שיכירו את האמת. כי יודע אש מן השמיים, כולם רואים. להבות אש שדו מן השמיים. על המזבח, כל הנתחים כולם יהיו אפר. הוא עשה תעלה, מילאו את המים. כל המים שבתעלה כולם תלדו, כולם הלכו על ידי האש הזאת. כששאלו כולם, כולם צעקו, השם הוא האלוהים, השם הוא האלוהים. וכן, כולם האמינו כבר. לקחת נביאי הבעל האלה, הכומרים האלה, הרשעים, באו אותו כמה חכמים, תפסו אותם, שחטו אותם.
هذا لك كلب عودي عبد الصلاح يا ميتات بس انا رقتهم انا خاف ما بيني بيت بلا نقدر بخو ما قشم ما قشم شوتيت زي اخاف حذر لي بيته مسبينا لي حليبه كاف وكاف يا ويوم النبي وريد إذا إيش من السمايم أبهال بلكحت كل الكوهنين شلع عبد الزراك ونمشي حاتف تام عطان شحيتاب شحيتاش النبي لا شحاتف تام دوت كعس كعس قدول ويتميت عليهم مين ولقهم شرحانه شريع يعني محار تفزتها أسيب ترشيخك يا حبيب كما شحتة وتام أني شحتة وتخا هو برح برح ينفسه بس يستميش في طبته يشلو هورا كده شرخو أبان دلو سيشير يطريح كده في الشمائن برح بشمع عاش يجي على هر سيناء 40 يوم أنا بلي خلاف الاشتياء نتال له مرأخ عقاع هات أخرجها تريخ أشوف تريخ 40 يوم ألخ 40 يوم من يخلا من اشتياء مشار بينه يا عم كده فرخو 40 يوم 40 ليلة كخ يا قام كي تير يا ونبي حكا هنفطار يا ونجاز منه يا ونبي نفطار نفطار من ماش أنا بسعراء الشمايمة مي يا مني وكمو إنشاء إنشاء من شفات هو يخل ميشلو يساك مايم على دير ياو لهو هي النبي حيدي بعولام أحرية شنين مسبار باقي الإشاع شلاح تميش له ليخ ليخ ني مكو بلوني له شما كما 70 يشوين بتوخام يشيب أحد مفكد أحد اسمه يهو بن نمشي كهتو بفنين بحيدر كده شو كده ستخا تمشحه وتقولي النبي تمشحه وتقولي ملك وهي ملك على إسرائيل طب كخا أنا شما ورأي وتو يشب بين السريم أمر دبر الشم إليك يا السر طب خلصتو بفنين بحيدر لكحت فخ الشمين مشحه وتو مشحخا الشم من ملك على إسرائيل يتابع حوس ما ما دخلنا يا نبي ما تبغى ديم زي سام ما سام انت مشكر تقول انا مش ايمت فاهمين شو ما مش عارف تيجي الملك على اسرائيل كلام وسيبوا تفقدين شلهم سام عسوع انا ما قدر لا يحيى الملك يحيى الملك فاز تحيل دور الجون اما لو امينات اشتبيت كل مشبعت احد كيف هي كلهم كل تفاسي جوران من احد بنشر احد تفاسيته يرابه ويرقته احد كاخ الاخ نخلص بتوخ العبيدة ارمون شو الملك هي شمعة شو بها يطيبة ترشا احتلت سبورة انجليت احتلت سبورة هكا كم كان سامة شحور بعينين شعور بعينيها زي ثم ثم كم كان زي أودين بيشبك أخرى جاد كده تحي بعينها بيشبك أخرى حلون أشهدهم زمري ولا قدو نار يشربيش عز كلمون أخرى قال لي دكو عز تاريخها هو ركعوا تاك ميتي مي بابو شتشار معاه سلسين بابو نحن مخانين شموتوا تا شميتوا تا بيز بالدماء إلى كير تكف مش سابي دمياه بميتا رمعت تا بس شنو قمارو تا حكاخ يا رايب ساس يا خوبي دشتون عرش يا خرش تا ما بلايدش يا عمو بكدوه تعالوا راه الزوت لكبروها في بيت ملخي ما فيش تركها خبزة كمو زبادة سيبوا تو يكبروها يكحوها لبيت الخبرات جهنم
كان بقوا ما بسفوها كلهم، رجوا الجولت كفوش يداي بكفوش الرجلين، كل بساش الله خلوها كلابين كفوش يتنفايد يا ولدي توسع مرشعت شو عسى ريتا عسى كون ما بيت عبد الزراء ما يبيت على الرياء والنبي شاركته سفاه زي سفاه سبح شو ما كنت شاركه يا خفاي من الرشاعين يا حركة مشاليم زي ما صار زمان حركة مشاليم سوف دبر ابو اتي تعيش من البرعنوت بن ادم ستر ايش هو ياخذ رفعه سفون بول انت لو يا حسن هذا تبع سيد التكوميات بس اكدش الخوة الخفاي اشتباشوا ايش السبنوت بيبره منه اذا انا ما هوريك حبيره وصيحه وصيحه مش ايش فحاجه يبره منه ايفو يمسوته ايش لو يزدنوت وصيحه ورقوته مش ايش شو يسنو اما بس اكدش الخوة اشتباشوا عدسوا كل الدروس ايش السبنوت ويقول زمان ويقول زعم منه شيء فوق كفار نقيش لشعر تقعون وبيسامي رادين مع الحفيظ حيين بعير رادين ايش اما ان شاء حتى ما نامس كنا كما يتومين شيء شلا شيء شاء شو عاي يتومين بلخا سخرا ديرا تسلحات طف ואתה בשלם את מדי חודם שחושה אתה עובד את משק בית בכל המקום בשביל לפנס את יגדי תומים מי יעזור לה? והנה חודש שחל היה בחורף חורף חודש שחל לא היה לה בלשלם שלח לה בעל הבית את לא משלם אותי אני אגרש אותך תשאי בחוץ אמרה לו אין לי תחב עליי עוד חודש אני אשלם ما عصير رشاع ذي وتسيم عليها يا مرعفين وتسيس كل الرعفين ويا قش مش صيف وريت عليها على اللي مش إنها فاتر بالرابس كان خاب حوت كتو كل المنادي يتوم لا تعمنون انتعوا قطاكي لا يجمع لا بتعكتو ويا بيسيبني مستعير يا اخي رشاع ذي عساك اخي ايفو كل المنابي ترجع عن نفس ويجي مستعير فعال قدر أما بداش يبو له معلش له حكا بحكا ويجي خطايا من الرشاعين 10 سنين ما يعني وهم حكي متى يبالع قدر شو رخول بزي كيف يعني نشاخته كيلف شوطي كيلف شوطي ويا حلي بنريح كمو كلب عشمت دفع منه كدش برخو شلم نسخيره ما كدش برخو اشتبح في امور ويا الخفاي من المشاعين اقول لا يش نايم صف رع مش ورع يش صف رع جنت قدرو لو تسيب كحا من عينخين تأمينو شيش كدش برخو اشتبح في امور يا الخفاي من المشاعين مش لهم سخطوا بصدقين إلا أنا شو عسيم بسمع قدر شخور نمشي لأنه قمولو أولي أنا معنا كبني متوب خبون سيفهم يفون الملاخين بقيم لفناب شرش كتوت شو الملاخين بقيم لفناب الصديق أحد أمرت له يبو شلوم شني أمر وليخ لكحو شرشي أمر وليخ راح ينوح عام مشكبوتام شرشا كتوت كتوت فكتو صفصة شر مناخيم لو أحد بير شنايم وهي مكبلين وتر مناخي أحد يشتيش عونام كله مرزو مناخ وهو مكبلين وتر كاخا بخاوون معاني وتر شعطان نصفوت أثناء معصير تومين أشربها شعبك وخميش لمات تورا يوتير كبوت شلو يوتير التورا كليك فلان تموت تورا كليك فلان إلا معنا تموت تورا أمشي دومين كعسي حيسي مزكية ربين إنه معنى مزي إنه معنى كبني متهم الأخين بيدك خبون بيدك في الله شري أنا شكون يا ماب عسيك من دولي ما إلي بحيسي بتورا بحيسي دايميت غفار عبون
كزالت قدلو أمرو إذا مشال مع سيه كتب زي وهي لعكو حاد يوديع هذا يقار كبار شورا معنف يقار قوي كوه قماش نيا يقار عدم سيه قوي وعبيد تسيل عودة ترى مليه بايش لك شو تمشي تسلمين تسلم فوز تسلم شام كل بايش له وعبيد عودة ترى مين ما أنا متعصي بأيود يا زي بيتو وين يوم الحاف بصد لك تسلم كل بايت ما على لما يطع كل تسلم أيودي بها رأيك بصروف كشي سيجاريا بهلاخ لا بكنو زي ما رأيش صرد وبايت شلو يشعب الحين بكوت أقول له لما يهودية زي بأسا كنو بأسا كموخا ويشعب رأيت زي عشان سيجارة بهلاخ وطيب يشيب بخي يا بابا ليلة باش لك ما لا يلا شعروا يهودي لما زي قوي بخي بتا لو عاشو تكلو لو قفتا اما هو سوليك شو مخي لما نصفه الى واش اللو از ماش عود يوسف بيه ميدي عود اوه حير كير كباش البيت غير واشو اني باش بيدي صلاف واك الوايع دايك هيا مشتبح شو ويخو ومريش وعشير مشفيرة في مرمين ديو كعام كدو شفت انا شمير ويخا بحارب بخاب حار الشيم جيتوا العام سيقول له اثنان كرادو اسول ادخلوا الزمن ما ليش اميت دي ادخل راح يقنع يدين المحسوب يقنع يدين اما يبكي اما يستعير يك بكل دبار كيف يشرب ربطين شلو شال الداخي شو على اسفيت شلو شيل التسبورت راك مش عمرو ربطين لا يصيف ولا يقرا جارت قددو אבל רבותינו בבימות תפארת דרשו מאוד גודדו לא תעשו אגודות אגודות שיהיה לכם תורה אחת ומשפט אחת לא תעשו אגודות אגודה אחת ככה ואחגל להם ככה אז עכשיו נבוא לעניין שלנו האשכנזים נוהגים שלא מספרים אחד מ-17 בתמוז הספרדים נוהגים רק בראש חודש אב. לפני כן מספרים. יש ישיבות של אשכנזים, דנים שם הספרדים. כן, מותר להם, הוא לא יספר, היה תרוץ, שם לב, לא יספר. אפשר לספר עכשיו. כל החברים שלו, הראש שלהם מלא שערות. הם לא יספרו. והוא ילך לספר. לא תתגודדו, לא תעשו אגודות אגודות. חלק ספרדים עושים ככה, חלק ספרדים עושים ככה. אז זה מנהגים שונים, זה לא טוב. אז מה לעשות? לא יספרו? יש מחלוקת. אם זה נאמר רק על הלכה, או על דבר של מנהג. אם זה מנהג, יש המאירי וגם הראש אומר, שבזה אין בזה לא תגודדו. מה זה לא תגודדו? דווקא כשיש מחלוקת בדין בהלכה. יום האסור, זה אמר מותר. ואחד עושה כך, ואחד עושה כך. לא תגודדו. תחליטו, או אסור או מותר. כולם צריכים להיות מנהג אחד. אי אפשר לעשות מנהגים שונים. זה אומר המארי, וגם הראש. שניים אומרים, שכל הדבר הזה, כשיש הוויכוח שלהם, גובל עם דין, עם הלכה. זה אומר ככה הלכה, זה אומר ככה הלכה. וזה יעשה כמו זה, זה יעשה כמו זה. זה אגודות אגודות. זה יכול להיות תורה אחת, משפט אחת. אבל אם יש מנהגים שונים, חלק נוהגים כך, חלק נוהגים כך. בהלכה לא אסור. רק מנהג. כמו פה העניין, 17 בתמוז. כולם יודעים שההלכה מותר. אבל יש מנהגים, הם נהגו מהוות אבותיהם שלא להסתפר מ-17 בתמוז. הספרדים למה זה? לא נהגו, נהגים
مستبر يا عاش عاد شحال جاب قال ليش مع ركلة من هان أميري لا رش ومير إين بزيادة تقددو كل عني كان مع حلوكيت كل شيش مع ركلة بعد أخاف أبا ليش حلوكيت من هاجيم لو شيخ لو تقددو أبا لو كسوية ربام ربام كتير גם במנהג ככה יש ירדה. זה נוהג כך, וזה נוהג כך. אז גם כן יש יושא מחלוקת. למה אתה עושה כך? למה אתה עושה כך? כל אחד צריך להפיק את המנהג שלו. אז הוא אומר, לכן גם במנהג, שייך הדין הזה. יש למשל, כמו תחוס לארץ, פה לא היה. אבל תחוס לארץ, יש מקומות, אשכנזים וספרדים. בולגריה, יש שם אשכנזים, והקהל של אשכנזים על הספרדים. הרבה מתפלל בחול המועד, בבית הכנסת, הספרדים לא מנחים תפילין. בחול המועד, זה חג. הם מנחים תפילין. יש לנו מישהו שצריך להניח תפילין. זה מחלוקת בהלכה, אם מנחים או לא. אנחנו נוהגים כמו הזוהר. שמניח תפילין בחול המועד זה אסור ואם מניח זה חד שלא חייב מיטה, כך כתוב שם והם לא, הם נוהגים כמו שאומרים, פסקים שאומרים צריך להניח תפילין כן, באים לבית הכנסת זה מניח תפילין, זה לא מניח תפילין אז מה, מותר זה הוא אסור ולא גודדו חלק עסוק אחר כך בא הגאון רבי מרדכי בנט, שהיה בדרוש של חכם סופר, הוא סופר כך, כל העניין הזה של דוגדדו, זה כשהתחילה הבעיה ותתקוטזו ונחלקו הדעות. אחד אומר כך, אחד אומר כך, ושזה מחלוקת. זה אומר בכל וזה אומר בכל, אז זה מחלוקת. זה לא דוגדדו, אגודות אגודות. חלק עושים כמו האוסר, חלק עושים כמו האוסר. באשכנזים וספרדים, זה לא מחלוקת חדשה, זה אלף שנה, זה אומר כך וזה אומר כך, וזה לשחרות גודדו. כולם יודעים שאשכנזים יש להם מנהגים לחוד, וספרדים לחוד. לכן בזה אין לו גודדו. לפי זה יוצא שמותר אדם שלומד בישיבה אשכנזית, אפילו שכולם לא מסתפרים, יכול להסתפר. כמו רק כשיש לו סורך, כשיש הרבה שערות, הוא מסתער, הוא צריך להסתפר, רשאי להסתפר. עוד דבר, יש מחלוקת עוד. בגמרא, שם בבמות, יש מחלוקת אביי ורבה. אביי אומר, מתי זה לא תגודדו? אגודות אגודות. אבל יהיה אומר, מחמיר, שאפילו יש שני בתי דין בעיר אחת, חלק עושים כבר בדין הזה, חלק עושים כבר בדין הזה, גם זה יש שזה לא תגודדו. רבא אומר, לא, בזה אין לא תגודדו. יש כשני בתי דין, כל אחד יש לו דעה שלו. רק המחלוקת מתי, מתי אסור? כשיש בדין אחד, ונחלק הוא הבדין. אחד אומר כך, אחד אומר כך. ונחלקו הדעות, וחלק עושים כמו הרב הזה, חלק עושים כמו הרב הזה. זהו לא תגודדו, זה סובר רבה. אבל היא אומר לא, אפילו שני בתי דינים. עכשיו אנחנו, צלדי וכנדים, שני בתי דינים. להם יש בדין שלהם, ולנו יש בדין שלנו. אז איך הדין? לפי דעת רבה, זה מותר. למה שני בתי דינים? יש כל בדין יכול לזהות כמו שדעתו אבל לדעת אביה אסור הרמב"ם פסק כמו אביה זה אסור הריב והראש פסק כמו רבה הריב והראש שניהם עמודי הוראה והמהר"ל כותב כשיש מחלוקת ביניהם אני פסק כמו דעת הרוב הרוב זה הרוב הריב והראש מה הם סוברים? הלכה כרבה ששני בתי דין בעיר אחת אין לו תגודדו לכן, פה אשכנזים וספרדים, יש שני בתי דין, זה
ليش لو بدين في ناسه ليش لو بدين في ناسه لخين متر لو ليستفر نحن في كمارية ريبيا روش ريبيا روش ليش دي متر لخين تفر كم وزفر كما شعرو روش العمود وراش دو شايم ريب انا ما بيا روش هي عمود ورا ومر مرن بتسيبك ده ما شدو كل شيء شنايم بلا عاد انك مستكت ابراهيم كما شيش بالدين بالدين ثلاثة אנשים ושניים מהם אומרים כך אחד אומר כך וגם אחר יערב הרוב אחר לבין נטות לכן מסכים כמודעת הרוב פה הרי והראש סוברים הלכה כרבה כי אם יש שני בתידים בין אחת אין עוד גדול נמצא יש לנו עוד טעם שמותר לספרדים שנמצאים בישיבה אשכנזית להסתפר בכלל אנחנו רואים מבטא שלהם לחול מבטא שלנו לחול תלך תלת בגלל שכנזים נגיד לך בורי חטו אנחנו אומרים בורי חטו אני בורי חטו כן כולם מבחינים זה ספרדים זה אשכנזים אבל יותר שייך לא תגודדו אם ככה היו צריכים כולם להחליט על איזה מבטא כמו הספרדים או כמו אשכנזים כשנבנה את הרבנות הראשית היו שני רבנים עומדים בראש נשיאי הרבנות אחד רבי יעקב מאיר רבם של הספרדים ואחד הרב קוק רבי משחק כהן קוק הוא היה רב של אשכנזים ושניהם ישבו המלוך הזה יש הכתיב שלנו היה כתיב כמו חצי קולמוס זה של הספרדים שמשנה קדמניות כמו כתב ראשי ואילו אשכנזים כתב שלהם כתב עברית אתם מדברים יותר מודם והם מחלוקת איך יעשו בסוף עליתו מה עליתו הכל דבור יהיה כמו הספרדים כל ספרת המדינה תהיה כמו הספרדים לא כמו אשכנזים בוא נחתו לא, נעשו כמו הספרדים בעניין הכתיבה יחו כמו אשכנזים תעשו בשערה ויעקב מאיר צחק אמרת לו יש פסוק הכל כל יעקב והידע אם ידע עשו עד עכשיו הכתיב כולם בכל בתי ספר, כבר נמדים, הכתיבה אשכנזית. נמדים, כבר נשכח כמעט, הכתיבה הספרדית. ולא הכל, כולם מדברים, מה מדברים לסוף המדינה? בעברית שלנו, לא עברית של אשכנזים. מה ש... אומרים, תעשב, חיתך, כולי, זה מבטא שלהם. אבל שאנחנו עושים כמו מנהג אבותינו. ברוך השם, שפת המדוברת בכל המדינה מדברי כמו הספרדים חוזר אני לעניין שיחיינו בבין המסרים ולכת שיחיינו אין באסור אדם רוצה לברך שיחיינו מתי שיברך מותר אבל מנהג טוב מנהג חסידים כך קורא את זה לביודה חסיד מנהג החסידים איך יאמר שיחיינו קיימנו הגיענו לזמן הזה זה זמן פרענום יהיה כמה שרות ישראל יגיד שיחיינו לזמן הזה יום יספר חסידים הוא מסיף אבל בשבת מותר לברך שיחיינו בשבת יש שמחה ישמחו מלכותך שומר שבת קורא עונג כמו שזה עם עונג שמחה מותר לברך שיחיינו מרן כתב את הדין הזה בצורה כזו טוב להיזהר שלא לברך שיחיינו מיום שעזר בתמוז עד שעבר טוב להיזהר לא אמר אסור לא זכיר אסור אלא טוב להיזהר זה לא חמורה בעלמה לכן דבר שהוא זמנו, לא דחים אותו. למשל, אבי הבן,
بشعات أميلا نبرخ شي عيان وكي منو أدمنو لو لو تبرخ تبرخ أحر شعبي أب أحر شعبي أب أحر كمانو أحر كوري بشو أحمنوت أحر شعبي أب يبرخ يزمنو نبرخ شي عيانو كل عام موجودين جام في جونا بين جونا بين كشغير في جونا بين نبرخهم شي عيانو يمتر كمان شي زمنو لو شو بزمنو بيموت ثلاثة خلوه الاشكنازيم لو عشرين نسوين بيوم 17 بتموز وهذا الصفراديم عسيم راك من الشو مش حدش عبا هذا ما عرفك مران بعرما رما ومير نوهجيب سلايم شو لو عشرين نسوين ب17 بتموز ومو ليش اذا متار ابا بنك شلايم مران كتب شو متار عشرين نسوين عاد مش حدش عبا رسد نسب ما عطيه بسمحة بخير الناس في نسعين فبيت يوسف يبي جمع شنش الطوت شلاريت هران بأميري كتبوا بشي من الرهاي قاون شمتار على صوت نسعين حرير مش حد شعب بسد الدين إن هو عدين رفاك لو كيف في رابر الرياه بسد في الرياه دي حشوفة مئون بسر شنة بالتوراة لخين بسد الدين دي متر أبعد شنو ناقل على سد السوئين دم السمنا ملتا دم السمنا طول عشا بالي تحتي تحتي شعبي أب يلو مزرت شعبي أب لخين دور لا أسوي زي لخين لا أسوي أما لوش زي زي أسور راك مش مش سمنا طول بعد وش هذا شعب إيه دم السمنا بلا بطيخ متر على سد السوئين خطة حدا كخ هناك أسفرادين كخ من هناك بيرشلايم كخ כשהגעתי אני בתל אביב היו קודם רבנים הרבנים הראשיים שם הרב אונטרמן, הרב קוק הם היו הרבנים הראשיים שם והורו למחלקת הנשואין אסור לרשום נשואין ב-17 בתמוז עד 9 באב אסור לרשום נשואין הרב צריכים לרשם נכת שלהם חוקרים ודרשים אמרו להם שלא יעשו וכך היו נוהגים שבאתי אני הייתי שזה עוול למה הספרדים צריכים לעשות כמותם כמו אשכנזים הרי זה לא כיהיה פרה ורבייה נושא יתחתן בחור רווק נושא יתחתן אז מה אני אמנע אותו עד החמש שעבר הוא קראתי את מחלקת הנשואים היה הרב שלהם המנהל שלהם הרב סיסוביץ סיסוב יתקח שמו, כן? ואמר שלו, שמע, תורה להם לכולם, שיבוא ספרדי, ירשימו אותו לנשואין עד לשחודשיו. אשכנזי, יחמירו כמו שרוצים. היה רב גדול אחד, הרב סגל. בתחילה, התחיל לפקפק, למה אני עוסק, למה? אני הסברתי לו, כך מנהג הספרדים. מה תכפיעו עלינו את המנהגים שלכם? אנחנו ספרדים, אתם אשכנזים. מכריחים אתכם שתעשו מנהגים שלנו? לא לכם. כל אחד לפי המנהגים של אבותיו. אתם תעשו כמו אבותיכם, אתם תעשו כמו אבותינו. ואז נחה דעתו, שתק. והוריתי שיעשו את הנישואין עד לספרדים, עד בחודשיו. אבל היה לפני כן, היה משהו אחר. יש בתי מלון שם, יש אולמות של שמחות. והיו נוהגים, עושים שמחה, מוצאי שבת. כל מוצאי שבת, אז עושים שמחה, חתן וכלה. אז היו עושים. אני שלחתי אנשים שיכירו על זה. יודע שכל התבשילים, מכינים אותם ביום שבת, ושני בשבת, וגם הפועלים של בית מלון, כולם גרים רחוק, באים ברכב, בסוסים, באים שם. ראיתי ככה, זה מכשול, עושים חילול שבת, בשביל שעשו עתונה במוצאי שבת, דתי הוראה,
معناها كنت نسوين كشابو لشوني رشيم لعصر نسوين موسي شبات أصول لخيم نشمو كسا تمنى ما تعرفش في الحوجة يوم أحد لعصر موسي شبات لدو راكا شمعوا بعدها مالون بعدها اسمحوا ايش لهم كسر مربحين كسر ايش عشان زي بحنان ازاي مستدوا تم كسر عشان مشلاحات بوا إلي ونحن عسي عليك بغت بيت المشفات لما أتا عسي علينا ونحن مستدين كسر لما عسيت الدبا كذا قعد عشاوية التكناش في عسي موسي شباب لما أتا محمير علينا أني يدعتي ما لا شيء لهم تسمعوا تمسون اخذ بقات ليخون يرون عالم أني لو فحب بقات يشنو أنا خا كماها أني أسي أفعل أني تلاخ بتسوي ترو مي شوات بتموز عاد شعب يا عاد شعب يا عشان شو نسوين أني تلاخ يمزي شعبون الفرادين يتريحوا ليش أسير أحد يوم تريحوا شو عسل يوم كيف عدبر تلخيم الاشكنازيم عسيم حتنوت سفيرات عمر يوم لقل عمر بالباد احر كاخر عسيم على حق شبعوت احر حق شبعوت السفرادين لو كاخنا اوقي بشبع ميوم لما دارت عمر وعلى ها بزر استفر بطال استفر للنسيشة اذكرت عمل نتلخيم كان بقى تلت هوران معنا كنت نسوين نسفرانين يعسوا لي نسوين أحري لقل عمر هذا عود كم أيامين زي 14 يوم شو عمو كم أيام لكن كدنا نتعسك وكل لنو وكل لنو نسانو بتوي مهلا يمي مهلا بكاخ اشتكتي وتام بكاخ يا زين مشاك كم عشر شيل السفرادين يتم لعصود نسوين أحري شبع عصب بتموز عاد يوم نشحو دشاف ليش كان زيب مش شبع عصب بتموز لا نتم لعصود نسوين كل حال كيف يا مناك شلو زي مناك أبو تبكا زي مناك أبو تبكا ما إلو بإلو دلو إلو حايم مش هلخ لقفوت علينا ونجيب شيل الكرازيم ويخفى علينا محار مش نجيب بوري خطو ما ليه ما بس لا بدلش ما ليه كل حال من أجل مثال طب من يسيين ببرشة الشبوة في نحاس من العذر سمنا شو بخبو كيف هو تواهيد شي زمني من سلو ونسي بتقال كيف هو تو شايف الشمعون شاف حد يخل كاس عما وفي نحاس استنى شو بخبو وما اخر شو عزي عزي عبي ركزوت ابو عيد الربيض كان ايه بكين بو اذ كام اذا كاح رمع بيدو يتا حدود شلما حيرب سنو طب كيسو اذا كاح مكين كما زقين احد شلش على المكين ازايد عشور شلها ربيتو ايه فلولو نيرخ אבל גם אני רוצה לעשות. מה? כמו רק הוא לקח מדיינית, גם אני רוצה לקח מדיינית. אז אני נתנו לו. הוא רוצה לעשות כמו סברי. נתנו לו מקום להיכנס. ואז הוציא את החרב, את השננה של הרומח, דקר את שומתו, והתקור את שניהם. איש היתקור. ואז בא המלאך, רוצה להרוג אותו. בא המלאך, תחידו אותם, נשאות מגפה. 24,000 שמתו, כולם בשבט שמעון. תראו, המספר שהיה, של המספר שמנה משה ואהרון לפני כן, פרשת המדבר, כתוב שם היה מספרם 45,000. פה כתוב 22,000. איפה אלה השאר? כל אלה נהרגו במגפה. אמר הקדוש ברוך הוא, לכן אמור, אני נותן לו לדבר איתי, שלום! לא נקודם, חוץ ושלום.
وهي تدعو وزعوها حرام بيكي ونات علام تحت تسخنين الوار بخبرها بني إسرائيل خوراي الشيلة كما مش ربنا على الشلوم سهل نفسه بغفو انت ساعة تفهم ما بحيني نمس لك شو كتبته وسهل نفسه بشي في عام إسرائيل لما سهل مش عشان لك القدر لك الكبود بتي شلوم زرعوا حرب في العلام لما نهدوم النابة لما اقصتها وكين لما دي بنحاس مجيع رويوتهم جربينه ايه بس سبار شيطان بفرحات شلحوا قلت له سلام وزعوا حرب لي وكذا العلام ما كره بس شو هذا ايش مشهد ادام شي عشير قدول يشتبيت مسحار عتوم ويا مريح الوكش يقول تعفوت فاهم رأي زي ادام يتوه مسكين شو عميت كاخا بالحوم ايه لو اخولت فنس كاعتو بوي نايت تعودت فيه فاني شنة فاني فنس تدخى سكن ايفو ايفو يدخ شراء كاخا غايش لك ايش بلغة شو ازدمنوت فلاخ يحد التو بتحيد لي فنس تدخى كل يوم ما خال شو خيل بتلو لو استعملت فلا يحب فنافل دول تلو بسار دقيم كما شو وسه يا أخي شو دي من هنا يا بدلو تضرب بقى بسرطة ودي هذا يا عبيد تسلم حلوت روح نام كل يوم عبيد بحلوت بقولي خوبا كل ما شو ملو مواسي تلخي مكو بلوني تلخي مكو بلوني ما شو ملو مواسي يعني إيمان دوالا يا لم توف يوم فريم يوم إحاد شعب ذاك دولة كموشتة حدو شهد الملك ملابت الشنحان شدو مع دنيا ملكين بسار دقيم كل ما اشترسي كوكا كولا فول تنفو ملابت الشنحان شدو وهو عسي شهدات فوريم اما لو تحسين تلا تدعي مشين عسي شهدات فوريم لو اسبيك بني بشهود وفك على الدولة ما يش فتحوه ما ايش ادوني اني تيار عود شعتايم اني نسيع المطوس محكي لي اني سيح نسوع اني رسيت اشتبو تمكن لي كم دوريم بني شنم لخا محيرو كم شطر رسي ادوني اني مستعير شاب سعودات بوريم اني حيار عصف سعودات بوريم اني لا يخل اني لا يخل اني لخاربح ואני לא יכול לחכות, אני חייב לטוס. אדוני, אני מסתכל, לא יכול. קם זה, היתום הזה, מה? אדוני, בעל הבית, תרשה לי, אני אפתח את החנות, ואני אעשה לו, תוותר על השעודה, תוותר, בשביל שתרוויח, יהיה לך רווח. טוב, הלך, פתח לו את החנות, מכר לו על הכיפאק, רוויח הרבה כסף. فحزر بيتو عش حزر يكفى ليلة قبله يا حرات كوريو توها عشير موينة تقيدي كما مشكور تشفرين بخلا حودش ولأدوني عدو شعباتي دخا شنين لا عمرت لي ما مشكور تيخا عشافت عمني ما مشكور تيخا نما أما لو تشمع شتاو خيل وشوتيت بي زي بصيفة بس مكش لخا طب رأيتي يتمور فتا لو تحشفت عما خانيم طويم كما شيء سعودة مناخيم فتا زرقت على حرق بيخة بشيش ترويح دي اني قاب كده سيدة خمس كورو شلفة النمشال مش ربين على بشلوم هو من هيك عام اسرائيل ومن لما يجدم توراة يفتو كرة روح الى دم هنا كمو يشيرشتو كرة روح في تلميذين عمي تلميذين بربي شيشي مربو إسرائيل كنا في الميدار إيش سمحاني تطم إزاي إيش هناي تطم إزاي إيه مي زوخي شيش لو شيشي مربو تلميذين كنا هنا لخين نخون شي شامال لما حيني مزدخا يدعى شكدس برخو لا يعسلو كا بك خيا نحام شيا على العاشر دبيع صدر
الخيل اللي يشتوا هنا تروح شو من لما يشرع بإسرائيل طب شكله هنا زوت تصرف مش تبزي الله بينحاس لو هي مريه لخفني ربوه لو هي زبير يا شو ما يعمل شو بيشو بيشو تيك كمو تميد طوف خيل ويحسن شو بيخفوه استكيد عصمو بشي له روك ترشعيم هالي تحت تشق النيل الوهاب مخفرة بني إسرائيل الخيل مجيع له سيخار سنة شو بخبو ولو أخبته على مزي سورة سورة رقته إلا هي ناس بقى مناخ بعثة بينهم مقفة وطردوا بينهم ويخلوا عصوت نشو دوار أبال منو يا مناخ يخي سخمع عن الناس لا سخمع عن الناس كين مجيع له ينزبرتي شالوم ما تدعو حرابي لكنات عالم عود بكتسور وشي ربين ومنهيش لإسرائيل رمش لإسرائيل مين كمو اين هو على عيدا اين كمو سبع عالم كين كشو منهيج مشو منهيج أحرائي كمو شارعي على الثون مسمنيه على الثون شدو ما ايهم زيبين من طرفه تام نحن بهم بكي بهم كده شريط شريط عبا السون شلو قال قاو كان هون سنة شو بشير وهي ما سمعيته عم إسرائيل نوخت من حناس ولا منهيك بلو أحد من الشراء إيش ويكو بتوخ عيدا هيا بأداء رجيل نرمالي أخين هو سمنا شو بخبو بشير لسيط عم إسرائيل אז תחת השכנה אלוהיו ואכפה בני ישראל. ועליו כשאמר.